سحر کا وقت تھا، معصوم کلیاں مسکراتی تھی، ہوائیں خیر مقدم کے ترانے گنگناتی تھی۔ ابھی جبریل اترے بھی نہ تھے کعبے کے منبر سے کہ اتنے میں صدا آئی، یہ عبداللہ کے گھر سے مبارک ہو شہ ہر دو سرا تشریف لے آئے، مبارک ہو محمد مصطفیٰ تشریف لے آئے۔ مولا یا صلی وسلم دائماً ابداً علی حبیبک خیر الخلق کلہم۔ مولا یا صلی من ابداً علی حبیبک خلق کلہم۔ الحمد للہ منشی الخلق من عدم، ثم الصلاة علی المختار فی القدم، جاءت لدعوته الأشجار ساجدة تمشي إليه على ساق بلا قدم۔ مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم، على حبيبك خير الخلق كلهم۔ تمام اوصاف کا منبع میرے آقا میرے مولا، تمام اوصاف کا منبع میرے آقا میرے مولا، کہ محبوب خدا ہے آپ کوئی اور نہیں۔ مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیب خیر الخلق کلہم، علی حبیب هو الحبیب الذی ترجى شفاعته، هو الحبیب الذی ترجى شفاعته، هو الحبیب عطوه، هو الحبيب الذي ترجى شفاعته، هو الحبيب الذي ترجى شفاعته، لكل هول من الأهوال مقتحم۔ مولاي صل ابدا على حبيبك كلهم، مصیبت میں
شفاعت کی توقع آپ کے در سے، مصیبت میں شفاعت کی توقع آپ کے در سے، کہ محبوب خدا ہے آپ کوئی اور نہیں، مولا یا صلی وسلم دائما ابدا علی حبیبی لہمی ثم الرضا عن ابی بکر وعن عمر ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم مولاي صل وسلم دائما ابدا على حبيبي على حبيبك خير الخلق كلهم دعا إلى الله فالمستمسكون به مستمسكون بحبل غير منقسم محمد سيد الكونين والثقلين محمد والثقلين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل من ابدا على حبيب محمد فخر عالم بادشاہ انس و جاں سرور کونین سلطان عرب شاہ عجم ایک دن جبریل سے کہنے لگے شاہ امم تم نے دیکھا ہے جہاں بتلاؤ تو کیسے ہیں ہم عرض کی جبریل نے اے شاہ دیے محترم آپ کا کوئی مماثل ہی نہیں رب کی قسم محمد سید الکونین والثقلین محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم مولاي صل دائما ابدا على حبيبي كلهم على حبيبك خير كأنما سطرت سطرا لما كتبت كأنما
صارت سطرا لما كتبت فروعها من بديل الخط في اللقم مولاي صل وسلم دائما أبدا على حبيب لهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا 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 يا ربي بالمصطفى بلغ يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم فاغفر لنا شديها واغفر لقارئها سألتك الخير يا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي صل دائما سرمدا على النبي وأهل بيت كلهم